ٻارو حق موجود جيئي سنڌ جيئي سنڌي ٻولي جيئي لطيف. آئون توهان جو پنهنجو ڊاڪٽر ڦلو ميگهواڙ ۽ مون سان گڏ آهي اوهان جهڙو خوبصورت شاگرد ميگهه ملهار. اوهان کي اچو ته سنڌي سکون ۾ هڪ بار ٻيهر ڀليڪار. اڄ اسان سبق ويهون پڙهنداسين. پيارا ٻارو پڙهو، پهرين اسان ان کي هجي ڪري پڙهنداسين، پوء روان پڙهنداسين ۽ آخر ۾ اسان کي ميگهه ملهار برزباني بيت ٻڌائيندو. اچو ته پڙهون. پڙهو پٽ، سين زبر س، بي زبر ب، ڪاپش ڪ، سبق، وافيء زر وي، حيوان پيش هون، وي هون، سبق ويهون، جيم آ جو، جو، کي ي زر کي، ر پيش رو، کير، پ زر پ، همزو ي، پي ي، سين وا سو، سو، قاف ي زر وي، ر پيش رو، وير، ٿ زر ٿ، همزو ي، ٿي ي، جو، کير، پيئي، سو، وير، ٿئي. ڏي نون زبر ڏ، دال زبر د، ڏند، زيوا زو، ري زر ر، زور، واو زبر و، ٺ زبر ٺ، نون زر ن، وٺن، سين پس، ٺ الف ٺا، سٺا، سين پس، هي زر ه، ڻ الف ڻ، سهڻا، لام زبر ل، ڳ زبر ڳ، نون زر ن، لڳن، ال زبر ا، خ زر خ، ي پيش يو، نون زر ن، اکين، جيم وا جو، ت زر ت، جوت، واو زبر و، ڌاليء ڌي، وڌي، ڏ الف ڏا، ڍريء زر ڍي، ڏاڍي، سين وا نون پيش سون، هي نون زبر هين، سون هين، ٿ زر ٿ، همزو ي، ٿئي. واو زر و، ٺ ٺ، وٺ، زي وا زو، ر پيش رو، زور، ب زبر ب، دال زبر د، نون زبر ن، بدن، لام زر ل، ڱ زر ڱ، لڱ، چ پيش چ، سين شين زر س، ت پيش تو، چست، ث زر ٿ، ي زبر ي، نون زر ن، ٿين، خ ي زر خي، ر پيش رو، صاد زبر س، ف الف فا، صفا، شين پيش س، ٺيوا ٺو، سٺو، واف الف وا، ه زر ه، واهه. واف الف وا، ڏ الف ڏا، ڍيوا ڍو، ڏاڍو، ميم زر م، ٺيوا ٺو، مٺو، ٻ الف ٻا، ريوارو، ٻارو، الف زبر ا، چيوا چو، اچو، پ زر پ، ي وا نون پيش يون، پيون، ڀ زبر ڀ، ر ي ري، ڀري، خ ي زر خي، ر زبر ر، کير، واو زبر و، ٽ زر ٽ، ي وان پيش يون، وٽيون، سين زبر س، ڀ زر ڀ، سڀ، ز وا زو، ر پيش رو، زور، واو زبر و، ٺ وان پيش ٺون، وٺون، پ ي زر پي، پي، خ ي زر خي، ر پيش رو، کير، واو زبر و، ڌ وان پيش ڌون، وڌون، ڏ ي ڏي، ڏي، خ ي زر خي، ر پيش رو، کير، الف زبر ا، ميم الف ما، اما، پ ي زر پي، پي، پ زبر پ، ڙ زبر ڙ، ڻ زبر ڻ، پڙهڻ، واو زبر و، ڃ لام زبر ڃ، وڃان. ٻارو هاڻي اسان ان کي روان پڙهنداسين. سبق ويهون، جو کير پيئي سو وير ٿئي. جو کير پيئي سو وير ٿئي. ڏند زور وٺن سٺا سهڻا لڳن. وٺن سٺا سهڻا لڳن. اکين جوت وڌي ڏاڍي سونهن ٿئي. اکين جوت وڌي ڏاڍي سونهن ٿئي. وٺي زور بدن لڱ چست ٿين. وٺي زور بدن لڱ چست ٿين. کير صفا سٺو واهه ڏاڍو مٺو. کير صفا سٺو واهه ڏاڍو مٺو. ٻارو اچو پيئون ڀري کير وٽيون. ٻارو اچو پيئون ڀري کير وٽيون. سڀ زور وڌون. سڀ زور وڌون. پي کير سڀ زور وٺون. سڀ زور وٺون. پي کير وڌون. پي کير وڌون. ڏي کير امان. ڏي کير امان. پي پڙهڻ وڃان. پي پڙهڻ وڃان. پيارا ٻارو هاڻي اسان کي ميگهه ملهار هي بيت بنا ڏٺي ٻڌائيندو. ميگهه ملهار ٻڌايو. جو کير پيئي سو وير ٿئي، ڏند زور وٺن. هٿ سهڻا لڳن، اکين جوت وڌي، ڏاڍي سونهن ٿئي، وٺ زور بدن، لڱ چست ٿين، کير صفا سٺو، واهه ڏاڍو مٺو، ٻارو اچو پيئون، ڀري کير وٽيون، سڀ زور وٺيون، سڀ زور وٺون. ڀري کير وٺيون. ڀري کير وڌون. پي کير وڌون. پي کير وڌون. ڏي کير امان پي پڙهڻ وڃان. ويري گڊ شاباش شاباش ميگھ ملهار توهان جي وڏي مهرباني پيارا ٻارو توهان پڻ هن بيت کي ياد ڪيو بنا بنا ڏٺي ۽ هن کي سبق کي راڳ سان سر سان ڳايو ڳايو اميد ته اسان کي وڊيوز توهان کي پسند اينديون هونديون. انهن وڊيوز کي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو دوستن ٻين سان شيئر ڪيو ته جيئن ٻين دوستن کي پڻ سنڌي سکڻ ۾ ۽ پڙهڻ ۾ مدد ملي اوهان جي وڏي مهرباني.